السلام علیکم ویورس، میں آپ کا ہوسٹ ڈیری گائیڈ محمد شکرندہ اور آپ دیکھ رہے ہیں اینیمل انفارمر ٹی وی۔ آج ہم پھر جا رہے ہیں منڈی پیارے پیارے جانور دکھانے کے لیے آپ کو۔ تو سب سے پہلے میرے چینل کو سبسکرائب کیجئے اور بیل آئیکن کا بٹن ضرور پریس کیجئے تاکہ ہر نئی آنے والی ویڈیو آپ کو پہلے سب سے موصول ہو سکے، اور لائک شیئر ضرور کیجیے گا ویڈیو کو، آپ کی محبتوں کا طلبگار رہوں گا میں، اور شیئر بھی ضرور کیجیے گا دوستوں کے ساتھ ویڈیو کو۔ اور اب ہم جا رہے ہیں منڈی، تو منڈی جا کے میں آپ کو جانور دکھاؤں گا بہت پیارے پیارے۔ یہ دیکھیں جی ماشاء اللہ، آج نکرے بکرے دکھا رہا ہوں میں آپ کو نکرے۔ یہ تین ہیں، ایک وہ اوپر ہے، بھائی سے پوچھتے ہیں بھائی کہاں سے لے کے آئے ہیں۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ صحیح ٹھیک ہو؟ چوکھے جانور کھیلنا ہے وے چوکھے چوکھے کا ہے کہ پچاسی ہزار کا ہے ٹھیک ریلا چوکھے کہنا ہے چار ماشاء اللہ لاسٹ فائنل 85,000 ہے۔ ٹھیک ہے مہربانی شکریہ۔ یہ دیکھیں جی ماشاء اللہ بکرے دیکھ لیں کتنے پیارے ہیں، زبردست بکرے دکھا رہا ہوں میں آپ کو۔ نکرے ہیں، تین نکرے ہیں اور ایک یہ مکھی چین ہے، ماشاء اللہ بڑا وزن ہے جی، 85,000 مانگ رہے ہیں جی ان کا، ماشاء اللہ بہت پیارے ہیں جی بکرے ماشاء اللہ جی۔ السلام علیکم بابا جی، ٹھیک ہو؟ چوکے جانور کہنا ہے وے؟ اچھا کیا ڈیمانڈ کریں دے پے بڑھوائی دی؟ کیا ڈیمانڈ کریں دے پے بڑھوائی دی؟ کیا منگ دے پے وے جی؟ 65,000 ڈوہائی دا؟ اچھا 65,000 منگ دے پے، ٹھیک ہے۔ تو ریٹ لگ گیا ہے؟ کیا ریٹ لگ گیا؟ 53,000 لگتا پے۔ اچھا ڈوندین، ٹھیک ہے ماشاء اللہ ماشاء اللہ جی۔ یہ بکرا دیکھیں جی، پھر اس کا سودا بن رہا ہے، بھائی سے پوچھتے ہیں کیا ڈیمانڈ کریں۔ السلام علیکم سائی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ یہ تھوڑا ہے ماشاء اللہ بکرا، کیا ڈیمانڈ کریں پے بھائی؟ 70,000 مانگ رہے ہیں۔ کوئی لگا بھی ہے اس کا؟ لگ رہا ہے۔ اچھا ماشاء اللہ، یہ بھائی سے ملتے ہیں جی، پوچھتے ہیں کتنے جانور لے کے آئے ہیں۔ السلام علیکم جی، کتنے جانور لے کے آئے جی؟ 18۔ تو وکیا بھی ہے کوئی؟ ہالے کوئی نہیں بیچیا۔ کنی دیر ہو گئی آیا نو؟ 15-20 منٹ ہوئے نے۔ کی تہاڈے حساب نال منڈی دا کی حساب کتاب ہے؟ منڈی مندی ہے یا تیز ہی منڈی؟ اج تقریباً ٹھیک ہے۔ اچھا تو بچت پی رہی ہے یا پورا صاف ہو رہا ہے؟ اچھا کی ڈیمانڈ کر رہے ہو پر پٹھے کی؟ ماشاء اللہ جانور تھوڑے سونے نے سارے، صحیح ہے۔ سستے تو سستا بکرا کنے کا ہے تھوڑے کو؟ سستے تو سستا، مہنگے تو مہنگا کنا جی؟ کنے کا جی؟ ہاں جی لکھ کا۔ یہ دیکھیں جی بھائی کے جانور ماشاء اللہ بہت پیارے ہیں، سستے سستا جو بتا رہے ہیں وہ 60 کا یا 50,000 کا، اور مہنگے سے مہنگا 1,00,000 کا۔ ماشاء اللہ بکرے بہت پیارے ہیں، یہ دیکھیں جی ماشاء اللہ بہت پیارا ہے جانور، سستے سستا 60,000 کا، 50,000 کا، اور مہنگے سے مہنگا 1,00,000 کا۔ اور بکرے یہ دیکھیں ماشاء اللہ بہت پیارے، زبردست وی آئی پی بکرے ہیں یہ۔ بابا جی کتوں آئے ہوئے؟ خان بلے تو کیا ڈیمانڈ کریں پے ماشاء اللہ؟ ایک پٹھے دی لے لے تھوڑے بہت سونے ماشاء اللہ۔ ہاں جی پٹھے 85,000 پٹھے دے، ایک چار نے اگر گھنسن تو 85,000 پٹھے دا۔ یہ تھوڑے سارے خسی ڈوندن چگن ماشاء اللہ، جانور دیکھیں جی بہت پیارے ہیں ماشاء اللہ۔ یہ دیکھیں جی ماشاء اللہ، یہ راجن پوری آپ کو ایک اور دکھا رہا ہوں، منہ سدھا کرو ماشاء اللہ بکرا پیارا ہے۔ یہ جی مانگ رہے ہیں 60,000 مانگ رہے ہیں جس کا، تو کوئی ریٹ لگا ہے نا؟ ریٹ لگا ہے؟ اچھا کیا ریٹ لگی ہے؟ 45,000 لگا ہے اس کا۔ تو یہ دیکھیں جی ماشاء اللہ 4-5 بکرے کھڑے ہیں بہت پیارے، یہ دیکھیں۔ السلام علیکم بابا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چوکھے جانور کہنا ہے وے؟ چھ ناگن، ایک چوکھے چوکھے کا بچے سو 43,000 پٹھے کا۔ یہ دیکھیں جی پھر ماشاء اللہ بکرا کمال کا جانور منڈی کے اندر، اور میرے حساب سے جب سے میں منڈی کے اندر آیا ہوں اس سے بڑا بکرا میں نے ابھی تک نہیں دیکھا۔ یہ ماشاء اللہ آپ کو دکھا رہا ہوں، بہت پیارا ہے بکرا۔ بھائی سے پوچھتے ہیں، السلام علیکم جی، کی ڈیمانڈ کر رہے ہو جی؟ 1,10,000۔ کیا ریٹ لگا جی؟ 90,000 تو لگا ہے، 1,40,000 مانگ رہے ہیں۔ اچھا 90,000 روپیہ لگا ہے، 1,40,000 روپیہ آپ اس کی ڈیمانڈ کر رہے ہو جی۔ یہ دیکھیں یہ بھائی لے کے آئے ہیں بکرے، پوچھتے ہیں کہاں سے لے کے آئے ہیں، کتنے ہیں؟ السلام علیکم جی، کتنے لے کے آئے جی؟ 8 دھندے نے سارے؟ ہاں سارے دھندے۔ خسی منڈی کا کی حساب ہے؟ تیز ہے آج ہولی ہے، منڈی
ਦਰਮਿਆਨੀ ਹੈ ਕੀ ਡਿਮਾਂਡ ਕਰ ਰਹੇ ਹੋ ਪਰ ਪੁੱਠੇ ਦੀ 40,000 ਕਿੰਨਾ ਵਜ਼ਨ ਇਹਦਾ ਇੱਕ ਦਾ ਮਣ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਗੋਸ਼ਤ ਦਾ ਵਜ਼ਨ ਹੈ 40,000 ਪਰ ਪੁੱਠੇ ਡਿਮਾਂਡ ਕਰ ਰਹੇ ਹੋ ਰੇਟ ਲੱਗਾ ਵੀ ਹੈ ਕੋਈ ਉਹ ਨਹੀਂ ਲੱਗਾ ਇਹ ਦੇਖੇ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਹੋਰ ਵੀ ਖੜਾ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਜਾਨਵਰ ਜ਼ਬਰਦਸਤ ਕਿਤਨਾ ਪਿਆਰਾ ਹੈ ਜੀ ਨਾਫ ਚਾਲ ਦੇਖੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦਾੜੀ ਵੀ ਹੈ ਇਸਕੀ ਇਹ ਦੇਖੇ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਜੀ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਇਹ ਇਨਸੇ ਜੀ ਹਮਨੇ ਪਿਛਲੀ ਮੰਡੀ ਮੇ ਵੀ ਬੁਲਾਇਆ ਥਾ ਬੜੇ ਪਿਆਰੇ ਜਾਨਵਰ ਲੈ ਕੇ ਆਏ ਥੇ ਵੇਚ ਗਏ ਸੋ ਜੀ ਉਦੋਂ ਸਾਰੇ ਹਾਂ ਵੇਚ ਗਏ ਅੱਛਾ ਜੀ ਅੱਜ ਕਿੰਨੇ ਲੈ ਕੇ ਆਏ ਹੋ ਅੱਜ 10 10 ਕੀ ਡਿਮਾਂਡ ਕਰ ਰਹੇ ਹੋ ਪਰ ਪੁੱਠੇ ਦੀ ਅਸੀਂ ਡਿਮਾਂਡ ਕਰ ਰਹੇ ਹਾਂ 40,000 ਅੱਛਾ ਤੇ ਲੱਗਾ ਕੀ ਹੈ 30 ਅੱਛਾ ਪਿਛਲੀ ਮੰਡੀ ਤੇ ਕਿੰਨੇ ਜਾਨਵਰ ਲੈ ਕੇ ਆਏ ਸੋ ਪਿਛਲੀ ਮੰਡੀ ਤੇ 20 ਲੈ ਕੇ ਆਏ 20 ਲੈ ਕੇ ਆਏ ਸੀ ਵੀਰੇ 20 ਵਿਕ ਗਏ ਸੀ ਵਿਕ ਗਏ ਸੀ ਐਤਕੀ 10 ਲੈ ਕੇ ਆਏ ਹੋ ਅੱਛਾ ਤੇ ਮੰਡੀ ਤੁਹਾਡੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਪਿਛਲੇ ਨਾਲੋਂ ਐਤਕੀ ਤੇਜ਼ ਹੈ ਜਾਂ ਘੱਟ ਹੈ ਨਹੀਂ ਬਸ ਉਹੀ ਹਿਸਾਬ ਹੈ ਉਹੀ ਹਿਸਾਬ ਹੈ ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਇਹ ਦੇਖੇ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਪਤਾ ਨਹੀਂ ਚੱਲ ਰਿਹਾ ਕਿ ਬੱਕਰਾ ਹੈ ਬੱਕਰੀ ਹੈ ਕਿਆ ਚੀਜ਼ ਹੈ ਬੱਕਰਾ ਹੈ ਬੱਕਰਾ ਹੈ ਤੋ ਇਹ ਨਸਲ ਭਾਈ ਸੇ ਪੁੱਛਤੇ ਹੈ ਕੌਨ ਸੀ ਹੈ ਕਿਆ ਡਿਮਾਂਡ ਕਰ ਰਹੇ ਸੀ ਕਹਾਂ ਸੇ ਆਏ ਅੱਛਾ ਕਿਆ ਹਾਲ ਹੈ ਜੀ ਠੀਕ ਹੋ ਇਹ ਕਿਹੜੀ ਨਸਲ ਦਾ ਹੈ ਜੀ ਸ਼ੁਜਾਬਾਜ ਦਾ ਅੱਛਾ ਕਿਆ ਡਿਮਾਂਡ ਕਰਦੇ ਪਏ ਪਿੰਦੀ 40,000 ਚੋਖਾ ਰੇਟ ਲੱਗ ਗਏ ਲੁੰਦਾ ਹੈ ਚੋਗਾ ਹੈ ਅੱਛਾ ਇਹ ਦੇਖ ਲਈ ਜੀ ਚੋਗਾ ਹੈ ਜੀ 45 ਮੰਗ ਰਹੇ ਹੈ 45,000 ਸ਼ੁਜਾਬਾਦੀ ਨਸਲ ਹੈ ਇਹ ਔਰ ਮੈਨੇ ਆਪਕੋ ਪਹਿਲੇ ਵੀ ਦਿਖਾਇਆ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੇ ਅਧਿਕਾਰ ਕਾ ਬੱਕਰਾ ਇਹ ਨੁਕਰਾ ਹੈ ਇਹ ਭਾਈ ਸੇ ਪੁੱਛਤੇ ਹੈ ਕਹਾਂ ਸੇ ਲੈ ਕੇ ਆਏ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਜੀ ਸਮਝ ਸੱਟੇ ਸੀ ਕੀ ਡਿਮਾਂਡ ਕਰ ਰਹੇ ਹੋ ਇਹਦੀ ਕਰ ਤੋ ਰਹੇ ਜੀ ਅਸੀਂ 70,000 ਕੀ ਰੇਟ ਲੱਗਾ ਇਹਦਾ ਅਭੀ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਾ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਾ 70,000 ਮੰਗ ਰਹੇ ਜੀ ਭਾਈ ਇਸਕਾ ਅਭੀ ਰੇਟ ਕੋਈ ਨਹੀਂ ਲੱਗਾ ਅਭੀ ਲੈ ਕੇ ਆਏ ਹੈ ਸਮਾ ਸੱਟਾ ਸੇ ਦੁੰਦਾ ਜੀ ਮੂੰਹ ਜੀ ਹਾਂ ਦੁੰਦਾ ਅੱਛਾ ਖੱਸੀ ਹੈ ਜੀ ਹਾਂ ਖੱਸੀ ਹੈ ਜੀ ਦੁੰਦਾ ਹੈ ਮੂੰਹ ਸੇ 70,000 ਡਿਮਾਂਡ ਕਰ ਰਹੇ ਅਭੀ ਤੱਕ ਰੇਟ ਨਹੀਂ ਲਗਾ ਇਸਕਾ ਮੰਡੀ ਸੇ ਬਾਹਰ ਮੰਡੀ ਘੁੰਮੀ ਹੈ ਹਮਨੇ ਸਾਰੇ ਜਾਨਵਰ ਆਪਕੋ ਦਿਖਾਏ ਹੈ ਮੰਡੀ ਕੇ ਅੰਦਰ ਆਪਨੇ ਦੇਖੇ ਹੈ ਜਾਨਵਰ ਅਬ ਹਮ ਮੰਡੀ ਸੇ ਬਾਹਰ ਜਾ ਰਹੇ ਹੈ ਵਾਪਿਸ ਮੰਡੀ ਕੇ ਹਾਲਾਤ ਦਿਖਾਏ ਹੈ ਆਪਕੋ ਕਿਆ ਹਾਲਾਤ ਹੈ ਮੰਡੀ ਕੇ ਜੀ ਮੈਨੇ ਆਪਕੋ ਦਿਖਾਏ ਜਾਨਵਰ ਅਹਮਦਪੁਰ ਕੀ ਮੰਡੀ ਆਪਕੋ ਮੈਨੇ ਸਾਰੀ ਦਿਖਾਈ ਹੈ ਨੁਕਰੇ ਜਾਨਵਰ ਵੀ ਦਿਖਾਏ ਹੈ ਰਾਜਨਪੁਰੀ ਵੀ ਦਿਖਾਏ ਹੈ ਔਰ ਮੰਡੀ ਕੇ ਅੰਦਰ ਰਸ਼ ਆਪਨੇ ਦੇਖ ਲਿਆ ਹੈ ਕਿਤਨਾ ਹੈ ਤੋ ਆਪਕੇ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਾ ਮੁੰਤਜ਼ਰ ਰਹੂੰਗਾ ਲਾਈਕ ਸ਼ੇਅਰ ਜ਼ਰੂਰ ਕਰੇਂਗੇ ਵੀਡੀਓ ਕੋ ਔਰ ਕਮੈਂਟ ਕਰਕੇ ਆਪਣੀ ਰਾਏ ਕਾ ਇਜ਼ਹਾਰ ਜ਼ਰੂਰ ਕਰੇਂਗੇ ਔਰ ਮੇਰੇ ਚੈਨਲ ਕੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਵੀ ਜ਼ਰੂਰ ਕਰੇਂਗੇ ਤਾਂ ਕਿ ਮੇਰੀ ਹਰ ਨਈ ਆਨੇ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਆਪ ਤੱਕ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਭ ਸੇ ਪਹਿਲੇ ਪਹੁੰਚ ਸਕੇ ਸਰ ਕੇ ਲਈ ਬਸ ਇਤਨਾ ਹੀ ਅਬ ਇਜਾਜ਼ਤ ਦੀਜੀਏ ਆਪਣੇ ਡੇਰੀ ਗਾਈਡ ਕੋ ਆਪਕੇ ਪਿਆਰ ਕਾ ਆਪਕੇ ਮੁਹੱਬਤ ਕਾ ਮੁੰਤਜ਼ਰ ਆਪਕਾ ਡੇਰੀ ਗਾਈਡ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼